السلام علیکم دوستو، میں ہاں محمد حارث، تساݙے یوٹیوب چینل حارث خان ولاگ دے نال فیس بک پیج ہے۔ تو انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تو اڄ دا مزیدار ولاگ کریندے پئے شروع۔ تو اڄ دا جیڑھا ولاگ ہے نا، او خاص کر جیڑھے لوک میلے دے شوقین ہن، انہاں واسطے خاص کر او انٹرٹینمنٹ تھیوݨ والا ہے ضرور۔ السلام علیکم، خیریت ہے؟ تاں اڄ نا موسم ہی کافی زیادہ خراب تھی آندا ہے، کیونکہ انہوں میلہ وی ہے ساݙے علاقے دے وچ۔ اڄ تہاکوں انشاءاللہ نا سارا میلے the enjoyment کراوݨ والے ہیں۔ تہاݙے پچھوں اساں کنائیں نہیں ڳئے، اساں آکھیا بھراواں کوں کافی زیادہ محبتاں ہوسن، تے انہاں کوں نا اڄ تھوڑا جتنا میلہ ݙکھا گھنوں، کیونکہ کافی زیادہ ولاگ تساں ٻئے ہی ݙیہدے رہندے ہو۔ اڄ تھوڑا اساں آکھیا ولاگ دے وچ نا تھوڑی بہت چینجنگ آوݨی چاہیدی ہے۔ اے میݙے نال ودا دانیال ٹی وی۔ تہاݙے چینل دا کیڑھا ناں ہے؟ دانیال T V. Daniyal T V. انہاں کوں تساں لائک، فالو، سبسکرائب ضرور کرݨا ہے۔ تے موسم ہی، اویس، السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیریت ہے؟ میرا بھرا، انہوں موسم چیک کریندا پیاں تے میلہ وی ہے۔ اے صورتحال تھیسی یا کینسل تھیسی؟ انشاءاللہ میلہ تھیسی، اللہ دے حکم نال ٹھڈ دا میلہ ہے تے عوام آسی اللہ دے حکم نال۔ پہلوان ݙسا تے میں پتہ کونی، وݙے وݙے آئے پئے یا نکے نکے؟ موسم ہی بݨ ڳئے ماشاءاللہ۔ میں کول پہلواناں واسطے بوتل ہے۔ اے اسپیشل نا خدمت پہلوان کھیݙدا پیاں۔ اے موسم چیک کرو اے۔ تساں موسم چیک کرو، تاں میلہ بعد ہی کہسو۔ انتے ݙیکھو، اے ساݙے علاقے دا موسم۔ ماشاءاللہ، اذان the time ہی نال نال تھی ڳیا اے۔ انتے ݙیکھو، اللہ تعالیٰ بارش ݙیوے۔ اے موسم۔ بھرا خان، ساݙے علاقے چ تہاکوں پتہ ہے میلہ ہئی تے میلہ تھی ڳئے میرے خیال ہے کینسل۔ بارش سارے علاقے شروع ہے، میرا بھرا جیڑھے جیڑھے آندے پئے نے، انتے تکلیف نہ کرو آوݨ دی، تے میں تاں نہ معلوم ہے۔ اے عوام ہی ولیاں ہیں جی، انتے ݙیکھو۔ تے تسیں میں جیڑھے جیڑھے جتھاں ودے وے ول ونڄو۔ خیریت ہے شہزادہ؟ خیر ہے۔ میلہ ݙیکھݨ نہیں ڳیا؟